وقتی که جنگ تبوک میگد آغاز شد، رسول اکرم اعلان کرد که همه مردم مسلمان بیرون شوید و در این جنگ تبوک همراه من اشتراک میکنید. این صحابه ها چی گفتن؟ گفتن پیغمبر خدا، از پدر و مادر میپرسیم، آمده در کشونهای لشکری تو همراه میشویم و بازید آن کسانی که دینی تو را و قرآن تو را تحقیر میکنن مبارزه میبریم. آیت آمد النبی اولا بالمؤمنین من انفسهم و ازواج امهاتهم. محمد بر این امتات خبر بده که تو را باید از پدر و مادر دیده دوست بدارن. پدر و مادر کجا میپرسن؟ از تو بپرسن. از نفس ها و از جانهاشون دیده تو را دوست بدارن و خبردارشون کن که زنهای تو مادرهای اینها هستند. البته به البته رسول اکرم حدیث صحیح است، لا یؤمن احدکم حتی اکون احب الیه من والدی و ولدی و الناس اجمعین. ایمان شما کامل نیست ای امت من تا زمانی که شما مرا از پدر و مادرتان، از فرزندهای جگرگوشتان و از تمام مردم و از مال و انجام و پول و خانه که دارین و از جانهایی که در وجود دارین، از این دیده مرا دوست ندارین، ایمان شما کامل نیست. در اصل خدا ما و شما را منت میکند، منت میکند که ای بندگان، ای تخم انسان، پیش از آن که محمد بر زمین نیامده بود و این کانوا من قبل لفی ضلال مبین، شما گمراه بودین، شما نمیدانستین انسان چی هست، شما نمیدانستین خدا چی هست، شما انسان اخلاق نمیدانستین چی بود. روز رسول اکرم آمد دنیا منور شد. روز رسول اکرم آمد انسان قدر و قیمتش پیدا شد، همه توفیل پیغمبر خدا شد. ما و شما را خداوند منت میکنه. حضرت عمر میگه در معرکه بودن، گفتن یا رسول الله انت احب الی من کل شیء الا نفسی. پیغمبر خدا، من تو را از پدر و مادرم دیده، از فرزندهام دیده، از خانم دیده، از مال انجام، از تمام یار رفیقم دیده، تو را دوست میدارم، لکن بغیر جانم، جان خود من خودم دوست میدارم. رسول الله گفتن لا یا عمر، تا اگر از جانت هم دیده مرا دوست نداری ایمان تو کامل نیست. عمر حضرت چیکار کردن؟ حضرت میگه در تفکر رفتن، گفتن من همان عمری نبودم که شمشیر در دستم بود، میخواستم سر محمد ببرم. این امروز قدر من، این قیمت من در بین تمام مسلمان ها پیدا شد، توفیل محمد بود آخر. و ایلا من کی بودم؟ و ایلا من کی بودم که رسول اکرم از من دعا طلب میکند؟ من از کی؟ من از صحاب رسول اکرم به این درجات رسیدم. و ایلا منم سگ از سگای دوزخ بودم. اگر همراه ابو جهل، همراه ابو لهب از دنیا میگذشتم، مثل اونا دوزخی بودم. من این شرافت و درجاتی که رسول اکرم گفت قصر عمر در جنت دیدم، من را توفیل رسول الله یافتم. میگه گشته گفتن یا رسول الله انت احب الی من کل شیء حتی من نفسی. پیغمبر خدا، از پدرم دیده، از مادرم دیده، از فرزندهام دیده، حتی از جانم دیده، من تو را دوست میدارم. رسول الله چی گفت؟ یا عمر الان تمت سعادتک، الان ایمان تو کامل شد، نیکبختی نصیب تو شد ای عمر. صحابه ها پیغمبر خدا را به نهایت دوست می داشتند. یک صحابه بود به نام مصعب، مصعب ابن عمیر، جوان بود. رسول اکرم میگد وقتی که من با همراهی مصعب در مدینه منوره بودیم، پدر و مادر مصعب بسیار به دولت بودند، لکن ایمان نداشتند. این مصعب میگد پینهانی از پدر و مادرش ایمان آورده بود. وقتی که رسول الله میگد در کوچه ها سیر میکرد، مصعب بهترین لباس هایی که 200 درهم بود در تنه همین مصعب بود. وای بچه بود میگه پنهانی آمد میگه بر من ایمان آورد. وقتی میگه ما احوالمان که تنگ شد، دیگر آزار و مشقت این مشرکان که زیاد شد، به حبشستان میگه سفر کردیم و این مصعب میگه پنهانی از پدر و مادرش از خانه بیرون شد و پیما شد، به حبشستان میگه آمد. من به شما محبت صحابه ها را گپ میزنم. وقتی میگه بر حبشستان آمدیم، بی نهایت احوالمان بد بود، خوردنی نداشتیم، آب زیادتی نداشتیم، همه با یک چینک معینی بود. میگه این رسول اکرم میگه من در زیر یک درخت نشسته بودم، بناگاه با پیش میگه همین مصعب گذشت، همان مصعبی که میگه 200 درهم کرته میپوشید. نگاه کردم که در این مدتی که همراه من است یک گیله میکونه در پشتش پرتافتگی بود. حضرت میگه چندین جای گیله میگه دریدگی بود. نگاه میکردم که به حضور نمایان بود که حضرت یا شکمش گرسنه بود میگه یا حلقش تشنه بود. میگه از پیش من گذشت. دیگر میگه من طاقت نکردم، ایمانداری مصعب ده که دیدم میگه دیگر گریان شدم. رسول اکرم میگوید وقتی میگه اندک روز از بین گذشت، بناگاه اعلان جنگ شد که فردا یک قبیله با شما اعلان جنگ دارد. رسول الله همه صحابه ها را میگه خبر کردم، فردا میگه به میدان جنگ وقتی که در آمدیم، بیرق میگه مصعب گرفت. این بیرق برداشتن البته کار خیلی یک آدمی به غیرت در کار است که بیرق بردارد. بیرق برداری این نشانش همین است که یعنی دل مسلمان ها را باز قوتش زیادتر میکند، روحیه مسلمان را به قوت میکند. میگه نگاه کردم که همان بیرق در دستش است و میگه بی نهایت جنگاوری میکرد. بناگاه میگه همان دستی که بیرق داشت میگه از دست یک مشرک زده شد. لکن میگه مصعب ایمانی که کاملی که در وجودش جوش میزد در دست دیگریش میگه بیرق داشت و پیش میرفت تا که مردم مسلمان میگه روحیش نه افتاد، به پیش حرکت میکرد. میگه وقتی میگه به پیش میرفتیم، نگاه کردیم این دفعه که دست دیگری مصعب میگه زده شد. لکن مصعب خدا رحمت مغفرتش کند، ایمان کامل که بود، اسلام اساسی که در وجودش جوش میزد، حضرت میگه همین دستهای چلاقی که داشت میگه پر از خون در پیش بر میگه همون بیرق داشتگی بود و به پیش میگه با یک صدای پست آواز میداد به پیش میرفتن. بناگاه میگه رسول الله میگه دیگر جای نبود که من پشتیبانی مصعب کنم، زیرا که همه احاطه ما مشرکا بود. بنا میگه خنجر میگه در شکم به همین مصعب زده شد که میگه بیرق از دست مصعب میگه به زمین زد. من فرمان دادم که یک صحابه بیرق بردارین تا که روحیه مسلمان ها شکسته نشود. میگه بیرق در دست دیگر صحابه زد، میگه بالا برداشتن. وقتی میگه بود چی جنگ گشته آمدیم، همان شالچه همان گلیمی که در پشتش پرتافتگی بود خواستیم از همون کفنش کنیم. همین بچه که در یک ناز نعمت تولد شدگی، همین بچه که بهترین لباسی پدرش می پوشید، همان میگه گلیم وقتی که از بالا می پرتاییم زانه مصعب نمایان می شود، از پایان پرتاییم بالای سرش نمایان می شود. صحابه گفتن یا رسول الله را چگونه کفن کنیم؟ رسول الله میگه فرمان دادم بالای سرش پوشانین و پایان پاش یک توده خار میگه آوردیم محکم کردیم و همت میگه در گور جاش کرد. صحابه را محبت شبید. حضرت خباب خدا رحمت و مغفرتش کند، وقتی که میگه اسیر افتاد در دست مشرکا، چنان خواب میکرد، بیگاه که میشد بر شکم میگرداندند، در جای همون سوختگی به دره میزدند. حتی میگد همون آهنای داشتن گرم کردگی در پشت همین خباب میگذاشت. رسول الله گذر میکرد، قدرتی نداشت. رسول الله گذر میکرد، میگو خباب صبر کن، باغی از باغهای جنت صاحبی تو میشود. حضرت میگه دائم همین تا خبردارش میکرد، لیکن هزار شکر که خباب از دست مشرکان میگه کشته نشد. وقتی حضرت عمر میگه دوره های خلافتون بود، خباب پرسان کردم ای خباب تو چگونه عذاب ها دیدی؟ حضرت میگه کرته را بدر کردن، گفتن بر همین دو شانه من نظر کن، خود عذاب معین میشود. حضرت عمر میگه نگاه کردیم در پشت خباب هیچ گوشت دیده نمیشد، همه سوختگی بود، همه سوزاندگی و همه کندگی بود. لیکن حضرت در محاربه ها اشتراک میکرد، برای نه خانه داشت، نه پول داشت، نه مال داشت، فقط برای چی؟ برای حمایه قرآن، برای حمایه پیروی پیغمبر خدا، برای حمایه اسلام چکار میکرد؟ جان فدایی میکرد. امروز همان اسلامی که به مشقت آمده است در دست ما و شماست. ای انسانی که تو را خدا زده است به انصاف شده، تو نخواه که به یک پارچه نان، نخواه که به یک نیم کیلو روغن همین یهود تو همین دین خود تغییر بدی. عیب نیست، انصاف نیست. عمر اندک است برادر عزتمند، عمر اندک است. 50 سال 60 سال چنان گذری میکند تو نمیفهمی، تو به خدای خود رو پرو میشی. این دین عند الله الاسلام، دینی که اون نجات دارد این اسلام است. همه دینها در برابر اسلام منسوخ شدن، بیکار شدن، اینا دیگر هیچ اهمیت هم ندارند. کسی چنگ زننده بغیر اسلام است، خدا بر او چی میگه؟ میگوید که لن یقبل منه و هو فی الاخرة من الخاسرین. یقین بدان کسی که پیرو محمد نیست، کسی که چنگ زننده اسلام نیست، او کس در آخرت زیانکار است و اون کس در نزد خدا جوابگر است. حضرت بلال رضی الله عنه حبشی بودند. بلال از پیروی شد سرمه چشم. مولوی میگد سرمه چشم پیغمبر خدا از چی حساب شد؟ از حساب پیروی پیغمبر شد. حبشی بودند. وقتی آمدن رسول اکرم دیدن شیفته شدند، یقین دانستند که از این گونه چهره، از این گونه زبان دروغ نمیبراید. پیروی محمد شدند. مادامی که غلام بودند سردارش شکار کرد، سردارش درکدار شد که بلال ایمان آورده است. بردن همون جایی که مصعب عذاب میکردند، در همان زمین خواباندند. این ابو جهل لعنتی در بالای میگه شکم همین بلال یک خرسنگ بینهایت کلانی را گذاشت که دیگر حضرت میگه حرکت کردن نمیتونست. لبه ها همه کفیدگی، بیابان تسبان. وقتی به پیش میگذشتند آیا از دین بابات پیروی میکنی یا دین محمد را؟ بلال چی میگفت؟ احد احد احد. خدای یکه را پیرو هستم، خدای یکه را پیرو هستم، خدای یگانه را پیرو میشم. عذاب میدادند. ابو جهل میگوید مانده میشیدم. تاریخ میگوید ابو جهل از زدن بلال، امیه ابن خلف از زدن بلال مانده میشدند، لکن بلال نمیگشت. ابوبکر صدیق میگه به پیشش گذر کردم، نگاه کردم به نهایت حالش بد است. گفتم ابو جهل چند سو میفروشی بلال را؟ میگه گفت 100 تنگه. بلال میگه 100 تنگه برآورده در دستش دادم. بلال خلاص کردم، آوردم نزد رسول اکرم. میگه ابو جهل در تمام شهر آوازه کرد که اگر ابوبکر یک تنگه میداد من میدادمش در عوض که مرا 100 تنگه داده است. ابوبکر صدیق اگر تو میدانستی منزلت بلال، اگر تو میدانستی که قدر بلال، تو میدانستی این توحیدی که در وجود بلال است، تو اگر یک تنگه نه 1000 تنگه میگفتی من میخریدمش. وقتی آوردش درون وجود بیرون سیاه بود، لکن درون آینه واری سفید بود، همه وجود ایمان بود. رسول اکرم دید که بی نهایت ایماندار است. حضرت اذان در دست بلال داد، دائما اذان میداد. وقتی رسول اکرم میگه در مدینه منوره از دنیا گذشتن، بلال دیگر طاقت نکرد، دیگر طاقت نکرد، ترک کرد، بر همون حبشستان خودش رفت. میگه 1 سال از بین گذشت که پیغمبر خدا را در خواب دید. میگه پیغمبر گفتش بلال این چی ظلم است که در حق ما کردی، بار زیارت نمیای. بلال میگه در خواب گفتمش رسول اکرم من دیگر در مدینه دور داده نمیتونم، هر وقتایی که قبر مبارک تو را میبینم دیگر من طاقت مدینه در زندگی کردن نداشتم. میگه مادامی که خواب دید حضرت میگه گشته آمدم به مدینه. وقتی میگه مدینه در آمدم، امام حسن، امام حسین که میگه خیلی کلانسال شده بودن، مرا گفتن که مثل همون دوره پیغمبری خدا نمیبرای ای بلال، یک بار دیگر اذان بتی. میگه این یارای بهشتی را دیگر گپشون رد کردن نتونستم، بالای منبر برآمد. میگه وقتی که میگه بلال اذان گفت الله اکبر الله اکبر، مثل که دوره پیغمبر در اذان میگفت، تمام زنها و مردها میگه زنده شدن، گویا که محمد زنده باشد. همه میگه از خانه ها بیرون شدن. حضرت میگه رسید اشهد ان لا اله الا الله، اشهد ان لا اله الا الله، اشهد ان محمدا عبده و رسوله. گفتگی ده از حش میگه غلطیدن. نام محمد بر زبان که ران میگه حضرت در جاش غلطیدن. وقتی میگه به یک میدان کشادی آوردنش، حضرت علیه میگه چنان محبت جوش میزد، میگفتن اولاد اجدادش میگفت که وا مصیبتا، امروز بلال از بین ما میرود. بلال باشد چی میگو؟ غدا القا محمدا و صحبه. چی خوشی است که فردا محمد با همراهی صحابه هاش زیارت میکنم. چی خوب است که من فردا در جنت با این یارایی که داشتم به اینا ملاقات میکنم. با همین شیرینی محبت پیغمبری خدا تلخی جان حضرت میگه دیگر هیچ حس نکرد. بین محبت صحابه ها را بین. محبت صحابه دیگر به نام هلال بود. شاید شنیده باشین، من با شما پیوسته این محبت صحابه ها را میگم، بعدا محبت خودتان با محبت صحابه مقایسه کنید. رسول اکرم میگه ما جمع یک جایه میگه در مسجد نشسته بودیم، اطراف من میگه پر از صحابه ها بود. بناگاه میگه گفتم ای یاران من، ای همنشینان من، الحال از دروازه مسجد کسی داخل می شود که جنت مشتاق اوست. صحابه در حیرت ماندند که آدم جنتی را در دنیا چهره‌اش بینیم کی باشد. همه میگه خیستند، خیستند نزد دروازه ره سپار شدند. لیکن رسول اکرم گفت ای صحابه ها، گفت دوستان خدا را شناخته نمی شود. آن کسی که الحال وارد مسجد می شود که مشتاق جنت مشتاقی اوست، شما او را نمی شناسید. صحابه میگه گشته آمدن در اطراف پیغمبر مثل پروانه نشستند. بناگاه میگه یک مرد در آمد، قد دراز داشت و سیاه پوست بود. این بلال نبود، این هلال بود. به نزدیک رسول اکرم آمد، با پیغمبر خدا میگه سلام کرد، در پیش پیغمبر خدا نشست. رسول الله میگه وقتی من نظر به چهره هلال کردم، چشمهاش میگه در قعر سرش رفته بود از گشنگی. میگه گفتم هلال اگر اجازت باشد طعام برای تو مهیا کنم تا که افطار کنیم. میگه هلال گفت پیغمبر خدا من نذر کردم، نذر کردم که اگر با پیغمبر خدا ملاقاتی شوم 3 روز روزه میگیرم. امروز که خدا مرا نصیب دیدار تو کرده است، من 3 روز روزه میگیرم. رسول الله میگه گشته گو هلال وقتی که بعد 3 روز روزه تا میشکای در حق محمد دعا کن. هلال میگه گشته گفتن یا رسول الله شما نجات یابنده هم در دنیا و هم در آخرت هستین، شما آفتاب هم دنیا و هم آخرت هستین، شما دعای هلال در هیچ احتیاجم ندارین. چگونه ای که عمر میگوید من وقتی که مکه مکرمه میگد فتح شد، اسلام وقتی غلبه کرد در مکه مکرمه، من اراده کردم که رفته یک عمره کنم در خانه کعبه. پیغمبر خدا میگه به جانب من گشت گفت عمر اشرکنا بشیء من دعائک ولا تنسنا. عمر وقتی تو عمره میکنی و عمره را بود میکنی، یعنی حج بود میکنی، محمد را فراموش نکن، در دعات مرا وابسته بکن، در حق من دعا کن. عمر میگه وقتی این سخن من از زبان رسول اکرم شنیدم، برای من دیگر دنیا و آن چیزی که در دنیا بود مثل این کلمه مرا خوشنود نکرد که محمد از عمر دعا طلب میکند. هلالم همچنان از پیغمبر خدا گفتن شما احتیاجی دعا ندارین ای پیغمبر خدا، لکن خدا داناست که آیا این 3 روز دیگر من حیات دارم یا ندارم. میگه از نزد رسول اکرم بیرون شدند. از بین میگه چند روز، شاید 1 روز، شاید 2 روز گذشت که حضرت جبرائیل میگه پایان شد. گو یا رسول الله، هلال از دنیا گذشت، هلال از دنیا گذشت. خداوند بر تو امر میکند که تکفین و تجهیز هلال خود به دست خود بکن. رسول الله میگد گشته گفتم جبرائیل چرا تو شتابان هستی؟ چرا سراسیمه هستی؟ گفت خداوند بر من امر کرد که رسول اکرم بر فوت هلال خبر بده و بعدا رفته سر بلال بالای زانوی خود بگذار، زیرا در جای وفات کرده است که بالای سری او پر از پشه است، من مگسرانی میکنم. حضرت رسول اکرم میگد حیرت نماندم و پرسیدن که یا جبرائیل هلال در کجا از دنیا گذشت؟ گفت در خانه مغیره، غلام مغیره است، در خانه مغیره از دنیا گذشته است. رسول الله میگه به جانب صحابه گشت و گفت ای اهل اصحاب، همان جوانی که داخل مسجد شده بود و ما گفتیم که جنت مشتاق اوست، امروز جنت به این آرزوی خود نایل شد. هلال از دنیا گذشت. خدای من بر من امر میکند که تکفین و تجهیز او را و غسل او را به دست خود کن. یک جایه خانه مغیره میریم. صحابه میگه یک جایه خیستیم، یک جایه خیستیم. میگه خانه مغیره رفتیم. مغیره دشمنی خدا بود، مغیره این دشمنی پیغمبر خدا بود. وقتی نزد دروازه مغیره ده میگه راست شدیم، پیغمبر خدا بر مغیره صدا کردن که رسول الله نزد دروازه توست. این بدبخت که رسول الله را نمیشناخت، این خدا زده که رسول الله را قدرش که نمیدانست، چی گفت؟ گفت پیغمبر نزد دروازه من چی میکند؟ کجا آمد از خانه من؟ مولوی رومی چی میگوید؟ رسول را استونی حنانه بشناخت، ابو جهل آدمی و دشمنی ساخت. رسول الله وقتی میگه در بالا یک کنده خرما به مردم موعظه میکرد، برای پیغمبر وقتی یک منبر نو میگه تیار کردن، رسول الله از بالای کنده خرما فر آمدن، بالای منبر برآمدن. صحابه ها میگن در داخل مسجد گویا که یک گوده گریه میکرد، نالیش در مسجد بلند شد. پرسان که پیغمبر خدا این نالیش از کجاست؟ گفت همین کنده خرما بحر من گریه دارد که من امروز او را ترک کردم، بالای منبر نو برآمدم. رسول الله میگه پیشی بر کردن، همون کنده را آوردن در تای مناره منبر خودشان گذاشتن. میگه کنده میگه از آواز دادن مان. مولوی رومی امیر میگه که رسول را استونی حنانه بشناخت، همان خرما چوب بود، جان نداشت، عقل نداشت، لیکن پیغمبر شناخت. ابو جهل آدمی و دشمنی ساخت. ابو جهلم، این ابو لهبم، این مغیره هم، امیه ابن خلف هم، همه اینا آدم بودن، لکن پیغمبر را نشناختن. گفت چیکار میکند پیغمبر نزد دروازه من؟ و میگه بیرون شد. وقتی که میگه بیرون شد، رسول الله را که دید، رسول الله گفت که مغیره در خانه تو دوستی از دوستهای خدا گذشته است. گفت در خانه من کسی نگذشته است، من نو از نزد دسترخوان همراه اولاد و اجدادم بودم. گفت ای مغیره، گفت من از پیش خود نیامدم، مرا خدای خود امر کرده است. مغیره در این گپ میگه دو دیله شد، خواست رسول اکرم دروغگو کند، خانه در آمد. وقتی میگه بیرون شد، نگاه کرد همه خانه ده همه سلامت است، اون فرزندای بدبخت مشرکش همه زنده است. خواست که پیغمبر دروغگو کند، در حالت میگه غلام دوید آمد، گفت ای مولا، گفت ای مغیره، گفت هلال از دنیا گذشته است. میگه مغیره گفت محمد گفت عجیب گپی میزنی، از خاندان تو کسی گذشته است، از خاندان من کسی نگذشته است. یک غلام بود وای گذشت و یک آغیل روبی من بود وای گذشت. رسول الله گفت اگر تو میدانستی که هلال کی هست، اگر تو میدانستی که هلال در کدام زینه است، هیچگاه این سخنها را نسبت ما نمیگفتی. رسول الله میگد وقتی که من داخل همون جایی که شتران اسپان همین بدبخت بستگی بود، وقتی وارد شدم میگد نگاه کردم جبرائیل یمین میگد سری مبارک هلال بالای زانو گذاشته است و پشه هایی که بالای هلال میشیشت همه اونا را از بالای سر هلال دور میکرد. نگاه کردم پای مبارکش در بالای سرگینای شتر و سر مبارک در نزد تای پای همون شتران میگد هم تافتیدگی جان به حق تسلیم کردگی است. عمر میگد گفتن یا رسول الله من خود میشویم، من خود کفن میکنم. محمد گفت هلال غریب بود، هلال یتیم بود، هلال بیکس بود، محمدم یتیم است، محمدم غریب است، غریب را غریب میشود. حضرت میگد دست به شستن زدن، حضرت بلال کفن کردن. وقتی میگد من حضرت عمر میگد همراه رسول الله که وقتی به قبر بردیمش، در قبر میگه وقتی که هلال داخل کردیم که حضرت در دنیا روزدار بودن، میگه دهن لحد بسته شد، رسول اکرم تبسم کردند. صحابه میگه پرسیدن یا رسول الله این قبرستان که موضع تعزیت است، موضع جای گریه هست، این خنده بهر چیست؟ رسول الله گفت وقتی که هلال گذاشته شد، دو حور از بهشت در دست یک طعام جنت، در دست یک شراب از حوض کوثر نزد میگه بلال حاضر شدند. یکی میگفت بلال گرسنه آمد از طعام جنت میخورد، یکی میگفت که هلال از دنیا تشنه آمده است این آب می نوشد. یک حور دیگر آمده است میگه به جانب من اشاره میکرد ای محمد هلال در نکاح من بدرار. میگه هلال به جانب من تبسم کرد و گفت لا اريد الا هو، نه طعام میخوام نه شراب میخوام نه حور در نکاح خود میدرارم، تا جمال الهی را نبینم من به هیچ کدامی راضی نیستم. محبت بین، تا جمال خدا را من نگاه نکنم بر من نه زن لازم است، نه شراب لازم است، نه طعام لازم است. با این گونه از دنیا گذشتم. دشمنی را بینید. ابو لهب وقتی که در سوره شعراء آیت 214 ای را تحلیل شد، وقتی نگاه کردیم خداوند امر کرده بوده است و انذر عشیرتک اقربین، محمد اولاد اجداد از خدا بترسان. تمام آن کسی که عمکی توست، تغای توست، خاله و عمه توست، همگی را از عذاب خدا بترسان. رسول الله میگه بالای کوی صفا برآمدم و گفتم ای بنی عهدی، ای بنی فهد، ای بنی هاشم. میگه وقتی از بالای صفا در مردم عرب میگه در حالت صدا میدادن که اگر یگان خطر میآمد یک کس از بالا میبرآمد اعلان میکرد. تمام مردم میگه وقتی صدای محمد شنیدن همه دوام به پیش رفتن. میگه رسول الله از بالای کوه به خویش تبارش گفت که در این مجلس ابو لهب هم اشتراک داشت، گفت امروز آیتی از جانب خدا آمد، گفت که خویش و قومیتت را از عذاب من بترسان. میگد ابو لهب از بین خیست و چی گفت؟ گفت تبا لک علی هذا الیوم جمعتنا، ای محمد تو هلاک شوی، همین روزی دراز برای همین سخن مرا جمع کردی، برای همین سخنی که ما را به سوی خدای خود دعوت میکنی برای همین دعوت کردی. بعضی مفسران میگد سنگ هم برداشت، سنگ هم برداشت، میگه به جناب رسول اکرم حواله داد. رسول الله وقتی از این معرکه ناخشنود شدند، غمگین شدند، زیرا که اگرچه اولادها همش انکار کردند، لکن مثل ابو لهب مشقت و دشنام ندادند. وقتی میگد رسول الله دویم بار دعوت کرد، Абу Лаҳаб гуфт: оё вақте ман дини туро қабул кунам, аз дини ту чӣ фоида ҳаст? Расулуллоҳ гуфтанд ки вақте ту агар дини маро қабул мекунӣ, ту ва соири мардум дар ҳақ баробар ҳастед. Гуфт: ман бар ин қадар давлат савлате ки дорам баробар як одами камбағал ҳастам? Расулуллоҳ гуфтанд ки Худо мегӯяд ки инна акрамакум индаллоҳи атқокум, назди ман давлату савлат эътибор надорад, назди ман касе ки аз Худо метарсад, онҳо баробар ҳастанд. Мегӯяд Абу Лаҳаб гуфт: ҳалок шавӣ бо ҳамроҳи ин динут, ки ман баробари мардуми камбағал баробар бошам. Мегӯяд пайваста аз пайи озори Расули Акрам шуд. Ояти фаромад: таббат яда аби лаҳаби ва таб, ма ағна анҳу малуҳу ва ма касаб, саясла наран зата лаҳаб ва имраатуҳу ҳаммалата алҳатаб фи ҷидиҳа ҳаблун мин масад. Ҳалок бод ҳар ду дасти ту, ай Абу Лаҳаб, шикаста бод. Ва шикаста шуд. Вақте ин оят омад, Умми Ҷамила, ки зани ин Абу Лаҳаб буд, ки корш мегӯяд ҳаммалата алҳатаб фи ҷидиҳа ҳаблун мин масад, дар гардан як ресмоне дошт, мегӯяд корш ҳезумкашӣ буд, фақат хор мекашид, назди дарвозаи пайғамбар ва назди дари масҷид мепошид, то ки мусалмонҳо озор биёбанд. Ин Абу Лаҳаб паҳлӯ ба паҳлӯи пайғамбари Худо, мегӯяд, хона дошт. Вақте Расулуллоҳ, мегӯяд, дар майдон ки хӯрок мепухт, оварда ҳамин пасмондаи гӯсфанду пасмондаи буза, мегӯяд, дар деги пайғамбари Худо мепартофтанд. Расулуллоҳ мебиромаданд, ғамгин мешуданд. Оё, мегӯ, ҳаққи ҳамсоягӣ ҳамин аст? Дигар ҳазрат ҳеҷ сухане намегуфтанд, магар ки як ахлоқи ҳамидаи хубе доштанд. Ин Абу Лаҳаб, мегӯяд, се фарзанд дошт: яке Утаба, яке Муътаб, яке Утайба. Ин Утабаву ин Утайбаш боз домодои пайғамбар буд. Ино пеш аз пайғамбарӣ шиданаш ду духтараш Руқия ва Умми Гулсум дар дасти ин ду фарзанди Абу Лаҳаб буд. Вақте ин оят ки омад, Абу Лаҳаб ғамгин шуд. Абу Лаҳаб дар мисол як ғамгине, як бигем даҳшате дар вуҷудаш пайдо шуд, ки Расулуллоҳ мара масхара мекунад, боз аз Худои худ чизе барои ман овардааст. Мегӯяд дарҳол Утаба ва Утайбаро фармон дод, ки духтарҳои пайғамбарро талоқ кунед. Агар шумо духтарҳои пайғамбарро талоқ намекунед, падарии ман бар шумо ҳаром аст. Ин Утаба ва Муътабуш баъди фатҳи Макка боз имони ба пайғамбар оварданд, локин Утайбаш ба зами оне ки духтари пайғамбара, ки Руқияш дар дасташ буд, талоқ дод, боз чикор кард? Гуфт, падар, гуфт, ман рафта, гуфт, пайғамбари Худоро азият метум. Падараш иҷозат дод: марҳамат, гуфт, рафта азият шуфте. Омад, мегӯяду дар пеш пайғамбар духтари пайғамбарро талоқ дод ва гуфт ки эй Муҳаммад, гуфт, ман ояти иза наҷму лҳава аллази иза тадаллара инкор мекунам. Ин оят чи аст? Пайғамбари Худо мегӯяд: ситораҳо, Худованд қасам хӯрдааст ба ситораҳое ки дар осмон аст. Баъзе муфассирон мегӯяд: барои чӣ Худованд ба ситораҳо қасам хӯрд? Мегӯяд, барое ки адади ситора номуайян аст, дуюм ин ки бениҳоят ҳаракати калон доранд ва ҳар як ситораи осмон чандин баробар аз замин калон аст. Бале, ба қудрати худаш Худованд қасам хӯрд. Аллази иза тадалла. Пайғамбари Худо гуфта буд, ки ба назди ман Ҷабраил мефурояд, бар ман ваҳй меорад. Ин Утайба гуфт, ки ман ба он ситораҳое ки Худои ту қасам мехӯраду ба ин Ҷабраиле ки ту мегӯй, ман инкор мекунам, инҳоро бовар намекунам. Боз ба замин чӣ кор кард? Мегӯяд, даҳанша, мегӯяд, пур аз хатуф карду ба пайғамбари Худо ҳавола кард. Туф ба андоми пайғамбар партофт. Соҳиби Қуртубӣ мегӯяд, ҳазорҳо шукр, ки, мегӯяд, ин туфи бадбахт дар чеҳраи пайғамбари Худо наафтид. Лекин пайғамбари Худо чӣ гуфт? Даста бардошт, гуфт: аллоҳума саллит алайҳи калбан мин килобик. Худоё, гуфт, ин бадбахта, ин русиёра ба саге аз сагҳои худат, гуфт, мубталош бисоз. Абулаҳаб ҳамроҳи се фарзандаш доим ки тиҷорат мекард, ба шаҳри Сурия мерафт. هر سه فرزنداش قطی میگه رهسپار شد، به شهر شام رسیدن. در یک دهه میگه قرار گرفتن. مردم اون دهه آمد گفت در اینجا شیرها بسیار است، آدمها را شکار میکنن، خوب میشد که از اینجا دورتر میرفتین. ابولهب گفت من فرزند خدمت در بین شترها میخوابانم و عسکر در اطرافش میمانم، هیچ کس بر این زیان و زلل داده نمیتواند. لیکن وقتی که خدا خواسته باشد، وقتی که قدرت خداوندی که بالای کسی نرفته باشد، اگر در داخل قصر باشد که به منزله سوزن سوراخی نداشته باشد، حکم خدا اونجا داخل می شود. میگه در بین خوابید، همان سگی که از سگهای خدا را پیغمبر دعا کرده بود، شعر از شعرها میگه پیدا شد و میگه به بالای شترها میگه قدم میزد، شتر میگه از جاش نمی جنبید. آمد میگه بو میکشید، هر عسکر بو میکشید. به ناگاه میگه به راس عتیبه رسید. بر زمان میگه از گلوی این بدبخت میگه داشت و میگه پاره پارش کرد. سحر میخیزن این بدبخت در چه حالت میبینن؟ در حالتی که دعای پیغمبر خدا در حق این ناکس تاثیر کرده بود. دشمنی هم جزای خودش میگیرد. راه بد مرو که بد افتی، چاه در راه مکن که خود افتی. البته هر کسی که برای اسلام، برای قدر پیغمبر شه، برای قدر یک عالم پس کردن میخواهد، انشاءالله البته ما به خود یک خدای داریم، یک خدای داریم که قصاص همه ما را از ظالمای ما میگیرد. هر کی با شمع خدا سازد پفو، کسی میخواهد که این شمع، این قرآن، این نور اسلام خاموش کند. رومی چی میگد؟ هر کی با شمع خدا سازد پفو، شمع کی میرد بسوزد پوزی او. این شمع نمیمیرد دیگر، این روشنی قرآن باز روشن میشود، این نمیمیرد، مگر پوف کننده را زبان و دهانش میسوزد. چراغ احمدی را حق بیافروخت، کسی پوف کرد ریشی خیش را سوخت. این بود مختصراً از حیات محبت صحابه پیغمبر با پیغمبر خدا و از حیات دشمنهای پیغمبر خدا که مناسبت پیغمبر چی دشمنی ها کردن و چی جزاها دیدن. البته ما و شما شنیدیم، کار کنیم که ما و شما امت نوگی زبانی نشیم، کار کنیم که هر یک زمان ایمان ما عوض نکنیم. بر سر بنده مؤمن مصیبت ها و مشکلات ها هر زیلش بسیار می آید. ما و شما صبر کننده باشیم. به اندک مصیبتی که بالامان می آید در حال شکست دل نشیم، بلکه چیکار کنیم تا چند محبت ما، تا چند محبت ما و شما قویتر و زیادتر در دل ما و شما شود. زیرا رسول الله خود گفتد مصیبت اول به سینه پیغمبرها، بعد بر عالمها، بعد بر اولیاها، بعد به جمیع مردم آمده میرسد. رسول الله را وقتی میگد ایمان می آوردن چی میگفتن؟ میگفتن مادامی بر من ایمان آوردی دروازه فقر برای تو کشاده میشود. یعنی دروازه تنگ دستی و حمیده را خواستم که بفهمم همون اخلاق حمیده را ای پیغمبر خدا در سیرتی تو، در رفتار تو یافتم. زیرا که ما و شما وقتی قرآن میخوانیم به سوره قلم میرسیم که در پاره 29 از قرآن است. خدا چی میگه؟ اعوذ بالله من الشیطان الرجیم. نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لك لاجرا غیر ممنون وانك لعلى خلق عظیم فستبصر ويبصرون بأيكم المفتون إن ربك أعلم بمن ضل عن سبيلي وهو أعلم بالمهتدين. صدق الله العظیم. چی میگد خدا؟ قسم بر نون، قسم بر قلمی که می نویسد. مفسران میگویند نون این دوات است، دوات گفته رنگ میگن. قسم بر آن قلمی که رنگ گرفته شد و او نویساند. چی را نویساند؟ از اول پیدایش دنیا تا آخر دنیا را خدا امرش کرد قلم بنویس. کتابت کرد، خدا گفتش ساکت شو، ساکت شد. ما انت بنعمت ربک بمجنون. وقتی مشرکان عرب که پیغمبر خدا را دیوانه گفتند، وقتی پیغمبر که گفت من پیغمبر خدا هستم، شما را به سوی یگانگی خدا میخوانم، چیش گفتن؟ گفتن این دیوانه هست. بعض مشرکا چی گفتن؟ نه، گفتن دیوانه نیست، با گمراه مانند است. بعضیا گفتن نه گمراه است و نه دیوانه است، بلکه این شیطان است. خدا برای حبیبش دلتی کردن چی گفت؟ ما انت بنعمت ربک بمجنون. ای محمد تو مجنون نیستی، ای محمد تو دیوانه نیستی، تو گمراه نیستی، تو شیطان نیستی، بلکه این نعمت پیغمبری است که ما بر تو نصیب کردیم. و این لک لاجرا غیر ممنون. محمد این مشرکا به تو بسیار آزارها میدهند، تو نو بعثت شروع کردی، تو نو پیغمبری را دفترش کشادی، نو مردم به سوی یگانگی خدا میخوانی، لکن تو را بینهایت مشقت دهشتی بسیار میارند، لکن چیکار میکنم؟ و این لک لاجرا غیر ممنون. من تو را به حساب دیگر اجر میتم، تو به حساب میگیری، فقط تو تحمل کن، تو صبر کن. در دوام چی گفت خدا؟ و این لک لاجرا غیر ممنون و اینک لعلی خلق عظیم. محمد تو چگونه یک رفتار خوبی داری، ای محمد چگونه تو یک فعل خوبی داری، چگونه یک گفتار ملایمی داری. خدا خلق محمد تعریف کرد، رفتار محمد تعریف کرد. حضرت بیهوده نگفتند آن روایت ها که میگویند از خلق عظیم، دفتر اخلاق خواندم، سر به سر فعل شماست. البته این قرآن خودش گواهی میدهد. عایشه صدیقه که هم بستر پیغمبر خدا بود، در تفسیرها همه تفسیرها بیانش میکنن. در تفسیر همین آیت وقتی پرسیدنش خدا محمد وصف میکند که بینهایت فعل خوب داری، آیا چگونه بود فعل محمد؟ عایشه چی گفت؟ کان خلقه القرآن. گفت فعل محمد قرآن است. گفت از قرآن دیدی فعل شد، ملایمی و فضیلت قرآن میدانین، این گفت رفتار محمد است. حضرت خود میگوید ان الله بعثنی لاتمم مکارم الاخلاق. خدا مرا برای چی فرستاد؟ تا که من اخلاق مکارم مکرمه، یعنی عالی ترین مکارم اخلاق به مردم بفهمانم که اخلاق چی هست. ادبنی ربی فاحسن تأدیبی. پروردگار مرا ادب داد، گفت محمد چی نیکو ادب داشتم. بین وقتی رسول اکرم فعلش که خوب بود، رفتارش که خوب بود، حسن خلق داشت، ما و شما باید پیروی رسول اکرم باشیم. باید ما و شما فعل خوب داشته باشیم، گفتار خوب داشته باشیم، رفتار خوب داشته باشیم. حتی رسول الله چی میگه؟ اکمل المؤمنین ایمانا احسنهم خلقا. کدام شما ای امت من ایمانش کدام شما مکمل است؟ ایمان همون انسانی که فعل خوب دارد، رفتار خوب دارد، گفتار خوب دارد، از دست او کسی آزار نمییابد، از زبان او کسی آزار نمییابد. ما شیء اثقل فی المیزان یوم القیامت من حسن الخلق. پیغمبر گفتند در روز قیامت در ترازویی که اعمالهای ما و شما را وزن میکنند، از فعل خوب در دیگر دیده وزنین تر چیز نیست. حسن خلق بی نهایت وزنین است. وقتی هر باری که وزنین شد او با فایده انسان حل می شود، وقتی اگر از ثواب باشد. برای همین از پیغمبر ما و شما میگد این المؤمن لا یدرک بحسن الخلق درجة الصائم والقائم. کسی که اگر در دنیا رفتار خوب دارد، بچه خوب است، مرد خوب است، گفتار خوب دارد، او همچنانی هست که مثل که آدم شب تا روز نماز میخواند، روز تا بگه روزه دارد، چی مقدار ثواب دارد؟ حسن خلق برابر همون است. شما هم رفتارتون خوب کنید، با برادرها گفتار خوب کنید، زیرا پیشوای شما فعل خوب داشت، پیشوای شما بهترین اخلاق صاحب بود. با زنهاتون معامله خوب کنید. با پدرها و مادرهاتان با زبان خوش گپ زنین، زیرا که پیغمبر شما همچنان رفتار داشت. فستبصروا و یبصرون بعیکم المفتون. خدا چی گفت؟ محمد گفت غمگین نشو، زود است که میبینی و میبینن که کی هست دیوانه. زود است که روز قیامت میآید، این مشرکانی که تو را پیوسته آزار میدهند میبینن که دیوانه کی هست، گمراه کی هست، شیطان کی هست. فستبصروا و یبصرون بعیکم المفتون. مفتون اوجا میبینن کی هست. ان ربک اعلم بمن ضل عن سبیلی و هو اعلم بالمهتدین. محمد خدای تو میداند که کی از راه گمراه شده است، کی شیطان است، کی دیوانه است و کی در راه راست است. خدای تو اینم میداند. خیلی خوبی پیغمبری خدا. حرف حرف سوره یوسف فرو خواندم شبه، حرف حرف سوره یوسف فرو خواندم شبه، ذره از آفتاب حسن دلجوی شماست. یوسف، حضرت یوسف در بین تمام پیغمبرها بهترین حسن داشت. از حسن او زنهای مصر مفتون شدند، دستهای خود در قرآن میگه با کارچه بریدند، درک نیافتند. چهره زیبای یوسف دیدند. رسول اکرم گفت شب معراج وقتی که من حضرت یوسف زیارت کردم، نصف حسن دنیا در چهره یوسف دیدم، اینقدر زیبا بودند. لکن جابر چی میگه؟ همنشین پیغمبر خدا چی میگه؟ كنت جلست مع رسول الله صلى الله عليه وسلم ليلا وكان قمر بدر. شب میگه در پهلوی پیغمبر خدا نشستم. حضرت جابر میگوید ماهتاب میگه همون شب 15 بود، آسمان به نهایت روشن بود، ماهتاب دیده از آسمان در روشنتر بود. نظرت الى وجه رسول الله صلى الله عليه وسلم مرة و الى القمر مرة. حضرت جابر میگوید یک بار چهره پیغمبر نگاه میکردم، یک بار دیگه چهره ماهتاب روشن نگاه میکردم. قسم به خدا که چهره محمد میگه از ماهتاب دیده روشنتر بود. محمد زیبا بود، حسن محمد از حسن یوسف گذشته بود. رسول اکرم چنان روشنی بودند، حتی حدیث های صحیح پیغمبر روایت میکند که در خانه داخل میشدن، روشنی خانه را فرا میگرفت. میگه بوی خوشش تمام کوچه ها را میگه بسته میکرد. إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. وأطيعوا الله وأطيعوا الرسول فإن تولوا فإن الله لا يحب الكافرين. خداوند در قرآن می‌فرماید وقتی که نزد حضرت رسول اکرم گروه نصارا آمدند، مردمی که حضرت عیسی را پرستش میکنند، وقتی آمدن بر رسول اکرم گفتند که ای پیغمبر، تو میدانی که برای چی ما عیسی را بچه خدا میگیم؟ میدانی؟ گفت برای چی میگین؟ حالان که خدا خود منزه است، خداوند فرزند ندارد، خداوند یکه و یگانه است. گفت برای آنی که ما خدا را دوست میداریم، برای دوست داشتن آنی که ما خدا را دوست میداریم عیسی را بچه خدا میگیم. در زمان میگه آیت فرامد، چی بود؟ این کنتم تحبون الله فاتبعونی یحببکم الله و یغفر لکم ذنوبکم والله غفور رحیم. جبرائیل امین آیت فراورد، گفت محمد بر این گروه نصارا بگو که خداوند میگوید اگر شما دعوا دارین که خدا را دوست میدارم، اگر دعوای شما حقانی باشد پیرو محمد شوین، پیرو محمد شوین، خدای شما یحببکم الله، خدا شما را دوست می‌دارد. و یغفر لکم ذنوبکم، به سبب دوست داشتنتان باز گناه‌های شما را خدا مغفرت می‌سازد. والله غفور رحیم، خدای شما بی نهایت غفور و رحیم است. شما پیرو محمد چید. اطیع الله اطیع الرسول، خدا را وقتی شما میخواهین که اطاعت کنین، اطاعت محمد را بکنین. فإن تولوا، اگر شما نخواهین که بر محمد پیرو شوین، فإن الله لا يحب الكافرین، یقین بدانین همه شما کافر هستین، خدا کافر را دوست نمیدارد. این گروه نصارا را همچنان خداوند جواب گردانید. کجاست همان پیروای عیسی که امروز نظر به همین آیت های کریمه کنند؟ کجاست همون پیروای عیسی جاهلی که امروز به سوره صف نظر کنند که خود عیسی چی میگه؟ اذ قال عیسی یا بنی اسرائیل انی رسول الله الیکم مصدقا لما بین یدی من التورات و مبشرا بالرسول یأتی من بعدی اسمه احمد فلما جاءهم بالبینات قالوا هذا سحر مبین. صدق الله العظیم. خدا چی میگوید؟ میگوید ای محمد، همین عیسی که 530 سال یا 540 سال پیش از تو گذشتگی هست، همین عیسی در بین همین بنی اسرائیل برآمد کرد، گفت ای بنی اسرائیل، من بر کتابی که در پیش دارم این از موسی بود، من بر این باوری داشتم. امروز انجیل عیسی، انجیل من آمد، شما چنگ زننده بر انجیل من باشید، لکن فراموش نکنید که بعد من پیغمبری می آید که خاتم النبیین است. پیغمبری بر همون انسان ختم می شود. اسمه احمد، نام او احمد است. شما بر همون انسان چکار کنید؟ پیرو شید. پیغمبر ما و شما در آسمان به نام احمد مشهور است، در روی زمین به نام محمد مشهور است. عیسی پیروان خودش دلالت به چی میکند؟ دلالت به چنگ زدن به سوی رسول اکرم میکند. در دیگر جای قرآن خداوند چی میگوید؟ النبی اولا بالمؤمنین من انفسهم و ازواجه امهاتهم. پیغمبر بر شما از نفسهاتان دیده باید محبوب تر باشد و زنهای پیغمبر مادرای شما هستند. وقتی که جنگ تبوک میگد آغاز شد، رسول اکرم اعلان کرد که همه مردم مسلمان بیرون شوید و در این جنگ تبوک همراه من اشتراک میکنید. این صحابه ها چی گفتن؟ گفتن پیغمبر خدا، از پدر و مادر میپرسیم، آمده در قشونهای لشکری تو همراه میشویم و بازید آن کسانی که دینی تو را و قرآن تو را تحقیر میکنن مبارزه میبریم. آیت آمد النبی اولا بالمؤمنین من انفسهم و ازواج امهاتهم. محمد بر این امتات خبر بده که تو را باید از پدر و مادر دیده دوست بدارن. پدر و مادر کجا میپرسن؟ از تو میپرسن. از نفس ها و از جانهاشون دیده تو را دوست بدارن و خبردارشون کن که زنهای تو مادرهای اینها هستند. البته به البته رسول اکرم حدیث صحیح است، لا یؤمن احدکم حتی اکون احب الیه من والدی و ولدی و الناس اجمعین. ایمان شما کامل نیست ای امت من تا زمانی که شما مرا از پدر و مادرتان، از فرزندهای جگرگوشتان و از تمام مردم و از مال و انجام و پول و خانه که دارین و از جانهایی که در وجود دارین، از این دیده مرا دوست ندارین، ایمان شما کامل نیست. در اصل خدا ما و شما را منت میکند، منت میکند که ای بندگان، ای تخم انسان، پیش از آن که محمد بر زمین نیامده بود و این کانوا من قبل لفی ضلال مبین، شما گمراه بودین، شما نمیدانستین انسان چی هست، شما نمیدانستین خدا چی هست. Шумо инсон ахлоқ намедонистин чӣ буд. Рӯзе Расули Акрам омад, дунё мунаввар шуд. Рӯзе Расули Акрам омад, инсон қадру қиматаш пайдо шуд. Ҳамаи туфайли пайғамбари Худо шуд. Ма ва шуморо Худованд миннат мекунад. Ҳазрати Умар мегӯяд, дар маърака буданд. Гуфтанд: ё Расулуллоҳ, анта аҳабба илая мин кулли шайин илла нафси. Пайғамбари Худо, ман туро аз падару модарам дида, аз фарзандҳоам дида, аз хонам дида, аз молу анҷом, аз тамоми ёру рафиқам дида туро дӯст медорам, локин ба ғайри ҷонам, ҷони худ ман худам дӯст медорам. Расулуллоҳ гуфтанд: ла я Умар, то агар аз ҷонат ҳам дида маро дӯст надорӣ, имони ту комил нест. Умар ҳазрат чикор карданд? Ҳазрат мегӯяд, дар тафаккур рафтанд. Гуфтанд: ман ҳамон Умаре набудам ки шамшер дар дастум буд, мехостум сари Муҳаммада бибурам. Ин имрӯзи қадри ман, ин қимати ман дар байни тамоми мусалмонҳо пайдо шуд. Туфайли Муҳаммад буд охир. Ва ило ман кӣ будум? Ва ило ман кӣ будум ки Расули Акрам аз ман дуо талаб мекунад? Ман аз кӣ? Ман аз ҳисоби Расули Акрам ба ин дараҷот расидам. Ва ило манам саге аз сагои дӯзах будум. Агар ҳамроҳи Абуҷаҳл, ҳамроҳи Абулаҳаб аз дунё мегузаштам, мисли ҳамоно дӯзахӣ будум. Ман ин шарофату дараҷоте ки Расули Акрам гуфт қасри Умарро дар ҷаннат дидум, ман инро туфайли Расулуллоҳ ёфтум. Мега гашта гуфтанд: ё Расулуллоҳ, анта аҳабба илая мин кулли шайин ҳатта мин нафси. Пайғамбари Худо, аз падарам дида, аз модарам дида, аз фарзандҳоам дида, ҳатто аз ҷонам дида ман туро дӯст медорам. Расулуллоҳ чӣ гуфт? Я Умар, алон таммат саодатука, алон имони ту комил шуд, некбахтӣ насиби ту шуд, ай Умар. Саҳобаҳо пайғамбари Худоро бениҳоят дӯст медоштанд. Як саҳобае буд ба номи Мусъаб, Мусъаб ибни Умайр, ҷавон буд. Расули Акрам мегӯяд, вақте ки ман бо ҳамроҳии Мусъаб дар Мадинаи Мунаввара будем, падар ва модари Мусъаб бисёр ба давлат буданд, локин имон надоштанд. Ин Мусъаб мегӯяд, пинҳонӣ аз падару модараш имон оварда буд. Вақте ки Расулуллоҳ мегӯяд, дар кӯчаҳо сайр мекард, Мусъаб беҳтарини либосҳое ки 200 дирҳам буд дар танаи ҳамин Мусъаб буд. Бой бача буд, мегӯяд. Пинҳонӣ омад, мегӯяд, бар ман имон овард. Вақте мегӯяд, мо аҳволмон ки танг шид, дигар озору машаққати ин мушрикон ки зиёд шуд, ба Ҳабашистон мегӯяд сафар кардем. Ва ин Мусъаба мегӯяд, пинҳонӣ аз падару модараш аз хона берун шуду паймо шуд. Ба Ҳабашистон мегӯяд омад. Ман ба шумо муҳаббати саҳобаҳоро гап мезанам. Вақте мегӯяд бар Ҳабашистон омадем, бениҳоят аҳволмон бад буд, хӯрданӣ надоштем, оби зиёдатӣ надоштем, ҳама ба як ченаки муайяне буд. Мегӯяд ин Расули Акрам мегӯяд, ман дар зери як дарахт нишаста будум, ба ногоҳ ба пеш мегӯяд ҳамин Мусъаб гузашт. Ҳамон Мусъабе ки мегӯяд 200 дирҳам курта мепӯшид. Нигоҳ кардам ки дар ин муддате ки ҳамроҳи ман аст, як гилеми кӯнае дар пушташ партофтагӣ буд. Ҳазрат мегӯяд, чандин ҷои гилем мегӯяд даридагӣ буд. Нигоҳ мекардам ки ба ҳазур намоён буд ки ҳазрат ё шикамаш гурусна буд, мегӯяд, ё ҳалқаш ташна буд. Мегӯяд, аз пеши ман гузашт. Дигар мегӯяд, ман тоқат накардам, имондории Мусъабда ки дидам, мегӯяд, дигар гирён шудам. Расули Акрам мегӯяд, вақте мегӯяд андак рӯз аз байн гузашт, ба ногоҳ эълони ҷанг шуд ки фардо як қабилае бо шумо эълони ҷанг дорад. Расулуллоҳ ҳама саҳобаҳоро мегӯяд хабар кардам, фардо мегӯяд ба майдони ҷанг вақте ки даромадем, байрақа мегӯяд Мусъаб гирифт. Ин байрақ бардоштан албатта кори хеле як одами ба ғайрат дар кор аст ки байрақа бардорад. Байрақбардорӣ ин нишонаш ҳамин аст ки یعنی دل مسلمان ها را باز قوتش زیادتر میکند، روحیه مسلمان را به قوت میکند. میگه نگاه کردم که همان بیرق در دستش است و میگه بی نهایت جنگاوری میکرد. به ناگاه میگه همان دستی که بیرق داشت میگه از دست یک مشرک زده شد. لکن میگه مصعب ایمانی که کاملی که در وجودش جوش میزد در دست دیگریش میگه بیرق داشت و پیش میرفت تا که مردم مسلمان میگه روحیش نه افتد، به پیش حرکت میکرد. میگه وقتی میگه به پیش میرفتیم نگاه کردیم این دفعه که دست دیگری مصعب میگه زده شد. لکن مصعب خدا رحمت مغفرتش کند، ایمان کامل که بود، اسلام اساسی که در وجودش جوش میزد، حضرت میگه همین دست های چلاقی که داشت میگه پر از خون در پیش بر میگه همون بیرق داشتگی بود و به پیش میگه با یک صدای پست آواز میداد به پیش میرفتن. به ناگاه میگه رسول الله میگه دیگر جای نبود که ما پشتیبانی مصعب کنم، زیرا که همه احاطه ما مشرکا بود. بنا میگه خنجر میگه در شکم همین مصعب زده شد که میگه بیرق از دست مصعب میگه به زمین زد. من فرمان دادم که یک صحابه بیرق بردارین تا که روحیه مسلمان ها شکسته نشود. میگه بیرق در دست دیگر صحابه زد، میگه بالا برداشتن. وقتی میگه بود چی جنگ گشته آمدیم، همان شالچه همان گلیمی که در پشتش پرتافتگی بود خواستیم از همون کفنش کنیم. همین بچه که در یک ناز نعمت تولد شدگی، همین بچه که بهترین لباسی پدرش می پوشید، همان میگه گلیم وقتی که از بالا می پرتاییم زانه های مصعب نمایان می شود، از پایان پرتاییم بالای سرش نمایان می شود. صحابه گفتن یا رسول الله را چگونه کفن کنیم؟ رسول الله میگه فرمان دادم بالای سرش پوشانین و پایان پاش یک توده خار میگه آوردیم محکم کردیم و همتا میگه در گور جاش کرد. صحابه را محبت شبید. حضرت خباب خدا رحمت و مغفرتش کند، وقتی که میگه اسیر افتاد در دست مشرکا چنان خواب میکرد، بیگاه که میشد بر شکم میگرداندند، در جای همون سوختگی به دره میزدند. حتی میگد همون آهنای داشتن گرم کردگی در پشت همین خباب میگذاشت. رسول الله گذر میکرد، قدرتی نداشت. رسول الله گذر میکرد میگو خباب صبر کن، باغی از باغهای جنت صاحبی تو میشود. حضرت میگه دائم همین تا خبردارش میکرد، لیکن هزار شکر که خباب از دست مشرکان میگه کشته نشد. وقتی حضرت عمر میگه دوره های خلافتون بود، خباب پرسان کردم ای خباب تو چگونه عذاب ها دیدی؟ حضرت میگه کرته را بدر کردن، گفتن بر همین دو شانه من نظر کن خود عذاب معین میشود. حضرت عمر میگه نگاه کردیم در پشت خباب هیچ گوشت دیده نمیشد، همه سوختگی بود، همه سوزاندگی و همه کندگی بود. لیکن حضرت در محاربه ها اشتراک میکرد، برای نه خانه داشت، نه پول داشت، نه مال داشت، فقط برای چی؟ برای حمایه قرآن، برای حمایه پیرو پیغمبر خدا، برای حمایه اسلام چکار میکرد؟ جان فدایی میکرد. امروز همان اسلامی که به مشقت آمده است در دست ما و شماست. ای انسانی که تو را خدا زده است به انصاف شده، تو نخواه که به یک پارچه نان، نخواه که به یک نیم کیلو روغن همین یهود تو همین دین خود تغییر بتی. عیب نیست، انصاف نیست. عمر اندک است برادر عزتمند، عمر اندک است. 50 سال 60 سال چنان گذری میکند تو نمیفهمی، تو به خدای خود رو پرو میشی. این دین عند الله الاسلام، دینی که اون نجات دارد این اسلام است. همه دینها در برابر اسلام منسوخ شدن، بیکار شدن، اینا دیگر هیچ اهمیت هم ندارند. کسی چنگ زننده بغیر اسلام است، خدا بر او چی میگه؟ میگوید که لن یقبل منه و هو فی الاخرة من الخاسرین. یقین بدان کسی که پیرو محمد نیست، کسی که چنگ زننده اسلام نیست، او کس در آخرت زیانکار است و اون کس در نزد خدا جوابگر است. حضرت بلال رضی الله عنه حبشی بودند. بلال از پیروی شد سرمه چشم. مولوی میگد Сурмаи чашми пайғамбари худо аз чӣ ҳисоб шуд? Аз ҳисоби пайравии пайғамбар шуд. Ҳабашӣ буданд. Вақте омадан расули акрам дидан шефта шуданд. Яқин донистанд ки аз ин гуна чеҳра, аз ин гуна забон дурӯғ намебирояд. Пайрави Муҳаммад шуданд. Модоме ки ғулом буданд, сардараш шикор кард. Сардараш даракдор шуд ки Билол имон овардааст. Бурдан ҳамон ҷое ки Мусъаб азоб мекарданд, дар ҳамон замин хобонданд. Ин Абу Ҷаҳли лаънатӣ дар болои мега шиками ҳамин Билол як харсанги бениҳоят калонеро гузошт ки дигар ҳазрат мега ҳаракат карда наметонист. Лабаҳо ҳама кафидагӣ, биёбони тасбон. Вақте ба пеш мегузаштанд, оё аз дини бобот пайравӣ мекунӣ ё дини Муҳаммадро? Билол чӣ мегуфт? Аҳад, аҳад, аҳад. Худои яккара пайрав ҳастам, Худои яккара пайрав ҳастам, Худои ягонаро пайрав мешам. Азоб медоданд. Абу Ҷаҳл мегӯяд монда мешидам. Таърих мегӯяд Абу Ҷаҳл аз задани Билол, Умайя ибни Халаф аз задани Билол монда мешуданд, лекин Билол намегашт. Абубакри Сиддиқ мега ба пешаш гузар кардам, нигоҳ кардам, бениҳоят ҳолаш бад аст. Гуфтам Абу Ҷаҳл чанд сум мефурӯшӣ Билолро? Мегад гуфт 100 танга. Билол мегад 100 танга бароварда дар дасташ додам. Билола халос кардам, овардам назди расули акрам. Мегад Абу Ҷаҳл дар тамоми шаҳр овоза кард ки агар Абубакр як танга медод, ман медодамаш дар ивазе ки мара 100 танга додааст. Абубакри Сиддиқ гуфт агар ту медонисти манзалати Билола, агар ту медонисти ки қадри Билола, ту медонисти ин тавҳиде ки дар вуҷуди Билол аст, ту агар як танга не 1000 танга мегуфтӣ ман мехаридамаш.